من ذا الذی یشفع عنده الا باذنه. او شپږم دلیلو یعلم ما بین ایدیهم وما خلفهم. دا غي تذکرہ شوی وا نو سرازو اوم دلیل او اوم جملے لا ولا يحيطون بشيء من علمه الا بما شاء. ولا يحيطون بشيء من علمه یو قول د مفسرین کرام داده ولا يحيطون کی ضمیر راجع دے د فاعل ملائکو تا مانا بداشی ولا يحيطون بشيء من علمه او د علم نا مراد معلوم د الله دے معلومات د الله. ولا يحيطون احاطہ نشی کولے گہرا نشی کولے دا ملائک پیسیو شی سرا تا معلوماتو دا باری تالانا دا معلوماتو دا باری تالانا الا بما شاء مگر پاغسا چو غواڑی اللہ. دے ملائکو تا دا اس یوشی پتہ نہ لگی مگر صرف دا آغا چه رب کریم اغواڑی او چه رب کریم نہیں غفتی نو دیتا دا اس پتہ نہ لگی. پلا ملائکو ویلو لگتو گورا دا سورہ بقرہ آیات نمبر 30 گورا آیات نمبر 31 دارنگ آیات نمبر 32 گورا التا اللہ واقعہ ذکر کرے وادا حضرت آدم دا پیدائش. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قال انی اعلم ما لا تعلمون. خود قتل انی اعلم ما لا تعلمون. ملائکو تیوے تاوستا پتہ نشتا ماتا پتہ دا بیا رازا. وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائکہ فقال انبئونی بأسماء هؤلاء إن كنتم صادقين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إلا ما علمتنا ندلتم دا مراد ولا يحيطون احاطہ نشی کولے دا ملائک من علمه بشیء من علمه پیس یو شبات دا معلوماتو دا باری تالانا الا بما شاء مگر پاغا چو غواڑی باری تالا. باری تالا خودنو کی نو بس آغی تا پتاو لگی چه باری تالا نیویلی نو ملائکو تا پتا نشتا. یا دویم قول دادے چه دینا مراد ملائکم شی او دینا مراد ہر اغسوک شی کہ پرز دا قیامت پا شفاعت کی. انبیاء صدیقین شہداء صالحین دا طول مراد شی. نو ماشاءاللہ مخی میں درتا اشارہ کڑے والا بولنو بیا ورطا وکیدہ شفاعت با ملائکم کی انبیاء با ہم کی صدیقین با ہم کی شہداء با ہم کی.
نو ټول مراد شي نو معنا بدا شي ولا يحيطون احاطه نشي کولای دا تمام مخلوقات دا تمام شفارسیان پیس یو شی باندې د معلوماتو د باری تعالی نا مگر پاغا چوغاړي الله تعالی نو رضا مخ کې وګورا لکونته رب کریم ویلو من ذا الذي يشفع عنده الا باذنه یاد رتا من ذا الذي يشفع عنده الا باذنه سوک شفارس بغیر د اذن د الله لا نشي کوله ولی زکا یعلم ما بین ایدیهم وما خلفهم اللہ تا خود دی تمام حالات معلوم دے شفی ورطاون معلوم دے چدا سنگا کی دے والا مشکو ورطاون معلوم دے مشکو لہو چدا سنگا عقیدے والا شفی ورطاون معلوم نو مشکو لہو ورطاون معلوم دا خو اللہ تا معلوم دینو علا بدا خلق شفاعت کئی چے اللہ ورطا اخائی زکا چے اللہ تا خو معلوم ولا يحيطون بشيء من علمه آغا معلوماتو دا اللہ نا دے خلق و شفیعینو کا آغا شافعینو تا اس پتاو نشتا مگر آغا چے اللہ اغواڑی نو آغا چے اللہ اغواڑی نو اول بے شفیع ظاہر کی چے شفارس بدے کئی زکدہ انبیاءو دیدہ اللہ توحید بیان کرو بیا با مشغولہو چه دغا دا پارا شفارسو کا چه دا چه کم نینو موحدو زما توحید منلو لیکن گناہون دشیون دلرا شفاعتو کا اما چلا توحید نہیں معلوم شوے پتہ چاہتا نہ لگی نو سمرا کمیوں پیغمبر دے چا بدا جرأتو کی چا دا اللہ پا دربار کے مشرک لر شفاعتو کی بیا کمیوں ولی دے کمیوں نبی دے چا بدا جرأتو کی چا قبل الاذن او قبل العلم پا حال دا مشغولہو باندے اغا شفاعتو کی دے نشی دا غی جرأت نشی کولے مقام دا شفاعت عظمہ گورا بخاری کی روایت ترازی ترمذی کی روایت ترازی مسلم وغیرہ نورو کتابوں کے انبیاء کرام براشی اللہ اللہ حضرت آدم اولاد ملا دارنگی نوح علیہ السلام ابراہیم موسیٰ او دیگر انبیاء اولاد دا براشی نو مخلوق با نور راشی عوام وقت با سختوی سخت حالت بوی دی بلال شی حضرت آدم تب درخواستو کی حضرت آدم بد نفسی نفسی او خپل عذر بپیش کی تفصیل روایاتو کی موجود حضرت نوح سارا براشی حضرت نوح علیہ السلام اغبام خپل عذر پیش کی آبام عذر پیش کی ابراہیم فاتح براشی نو ابراہیم بام خپل عذر پیش کی اللہ اللہ دارنگ حضرت موسیٰ او حضرت عیسیٰ ہر یو پیغمبر بخپل عذر پیش کی او داغی نباد بیا با خلق راشی محمد الرسول اللہ تا محمد الرسول اللہ وی ما تبا اللہ دا سے کلماتو خائی جزاغ کلماتو آما او سر بسجدہ شمنو اللہ بما تو فرمائی چو سغوارا طالب در کولش یو شفاعت کوا ستا شفاعت با قبلو لکی گی او یاغ کلمات ما تو اس نے دیا نو گورا انبیاء کرام جرأت نشی کولے نو مانا دا شوا چی دا شافعین شفارس کون کی لا یحیطونا احاطہ نشی کولے پیسیو شبانے دا معلوماتو دا اللہ نا مگر پاغا چو غواڑی اللہ نو چی داورتن دے معلوم چی کم موحد دے
او کم موحد نه دی لا دا ندی راغلی لا دا چغه نه ده ولی شوې چې وامتازوا اليوم ایها المجرمون لا دا چغه نه ده ولی شوې چې فزیلنا بینهم دا لا نه ده والی شوې دا چغه دا جدائی لا نه ده راوستی شوې او خلق لګیا دی خلق لګیا دی وی یاره جی قبرونو والا شفارس کئی قبرونو والا شفاعت کئی ویا شرائط دینو ویلی علم لنوی خبر اللہ دیر پاسے دا نظریہ دا کم خبرو دا پارا چه انبیاء راغلیو چکا خبر جواندئی کی آغا خبر ختمول غواړي او د کم ختمولو لچې انبیاء راغلیو آغا ژوندی کول غواړي امام مولا علی قاری رحمه الله ذکر کوي شرح د فقه اکبر کې فرمایي وانما جاء الانبیاء لبیان التوحید وتبیان التفرید ولذا اطبقت كلمتهم واجمعت حجتهم على كلمة لا إله إلا الله ولم يؤمروا بأن يؤمروا أهل ملتهم بأن يقولوا الله موجود بل قصدوا إظهار أن غيره ليس بمعبود ردا لما توهموا وتخيلوا حيث قالوا هؤلاء شفعاؤنا عند الله وما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إنما جاء الأنبياء انبیاء کرام خراغلیو لبیان التوحید چلے توحید بیانو کی ولتبیان التفرید او دا خبر کلم کھلا واضح کی چه رب کریم تنہا دے ولم یؤمروا بأن یؤمروا اہل ملتهم بأن یقولوا اللہ موجود اغیت دا حکم نو کڑے شوی انبیاء کرامو تا چه خپلو قومونو تا دا ہوائی چه اللہ موجود دے اغیت خو اللہ منو بلکہ قصدوا اظہار ان غیره لیس بمعبود انبیاء کرام دغه مقصودو چا غی بداوی چې دا الله نما سوا بالمعبود نشتا او دا چې باغوی اعبد الله اعبد الله اعبد الله د دین بد انبیاء کرامو مقصد سو ولی دا مقصدو ردا لما توهموا وتخيلوا حيث قالوا هؤلاء شفعاؤنا عند الله خلق دا خیالو تخیلو توهمو وهمو چه دا خلق چی کم نینو دا زمن شپارسیان دی دا اولیاء و دا انبیاء هؤلاء شفعاؤنا عند الله من چی دیتا وو ندی زمن مرتبہ اللہ تا نزدے کئی دا انبیاء کرامو دا چغ چوا چی لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا الله ندا ردا لما توهموا وتخيلوا حيث قالوا هؤلاء شفعاؤنا عند الله حضرت ہود چی دا چغ والوا و الى عاد اخاهم هودا قال یا قوم اعبدوا الله ما لكم من الہ غیره حضرت صالح چی بولوا یا قوم اعبدوا الله ما لكم من الہ غیره نو اغی چی بوی معبود یو اللہ دے دا اغی مقصد دے خبر نداو چی دا هؤلاء شفعاؤنا عند اللہ دا دی نظریه تردیدو کی دا دی نظریه تردیدو کی نن دا انبیاء کرام مشن دفن کو لکی کتابونا خلق لکی پنجاب و سرحد کے او ای مڑی شفارس کولشی او دا مسئلہ وی متفردہ پا مسئلہ دا سماع موتا باندے
حاشا وکلا قرآن دے نو ویلے قرآن کریم وئی لا يسمعو دعاءکم ناوری دا قبرونو کے پراتستا سسور و پکار قطعا ناوری قرآن کریم ناشنا انداز اختیاری چرت قرآن کریم ہوئی انکا لا تسمع الموتھا چرت قرآن کریم ہوئی وهم عن دعائهم غافلون چرتا غینا نقل کئی چھ پرز دا قیامت بوئی ان کننا عن عبادتکم لغافلین چرت قرآن کریم ہوئی اللہ ناوری ولی لا يسمع دعاءکم ناوری پرزن کواوری ولو سمعوا مستجابوا لکم فرزن کچری واؤمری نو تاسو له استجابت نشی کولے او استجابت دوڑو تا شامل دے ندر لدر کول شی ندر لدعا غختے شی نو تسرنگ وائے قرآن خوئی کو واوری ہم نو استجابت نشی کولے مسئلہ پا سماع موتا متپر ندا خدای داوئی او توائی دا پا مسئلہ دا سماع موتا باندے متپر دا پھر پہ نشوئی ندا متپر ناوری پرزن کوا عمری نو نشی کولے درلا زکا درلا نشی کولے زمان رورا تا تدا پتدا او کندا چه دے قبر والا تلڑشی نو دتا دا پتشتے دا سپر دی دلیل پیش کولے شی چه دتا دا پتے چیو دا مالا مسلمان راغلے دے تو خوبزان تا مسلمان ہوئے خدای در تا مسلمان ہوئی دا سکو دیر داوی کئی وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون الا وهم مشرکون لا اذن پتہ ندا لگے دلے اذن شتے نشتا اذن بقیامت کی دا شبید توحید پتہ ندا لگے دلے دا مشغولہود توحید پتہ ندا لگے دلے او دے لگیا دے او قبر والا توی زیتا توا مجھو تیرا لا خدای تو آیا دا دین ابو جہلو او ددغ بائی کاٹو لکم دینکم ولی دین پر بنشوے دا پیغمبر دین سو مخلصین لہ الدین مخلص لہ الدین او دا ابو جہل دین سو ما نعبدهم الا لیقربونا الاللہ ظلفا دا دغبائی کاٹو لکم دینکم ولی دین لکم دینکم ولی دین دا دیر خطا نظریہ دا پدے باندے سڑے دا اللہ دا نظر نا اغرزید بندہ دا اللہ دا نظر نا اغرزید دے وئی گی نکزدہ اولیاء اللہ سر مین کوم او کل لارشی قبر تا جا نمازو گوڑی نو کلا دا قبلی طرفنا سر ٹھٹکڑے دا قبر تا ناستے او کلا ٹھٹکڑے دا سر دا نورخات طرفنا او قبر تا ناستے دے دا وئی گی نکزدہ سکوما مراقبہ کو دا مراقبہ ندا دا دے سر غیر اللہ تا ٹیٹ کڑے دے دا قبر خواہ کے دے سر ٹیٹ کڑے دے سر ٹیٹیا کہ مومنی نو دا سر دل تا مٹیٹو دا سر دبل زائد ٹیٹولو چی یو دا اللہ دربارو پاسا مڑت دیلا نوے پیدا اس دیس میں توحید کا نقارہ بجا دو ایک ضرب سے سوئی ہوئی بستی کو جگا دو پہنچا دو ہر ایک گوشے میں اسلام کا پیغام اور شرک کی اوہام کی بنیاد ہلا دو اسلاف کے اخلاق کا بن جاؤ نمونہ گالی دے تمہیں کوئی تو تم اس کو دعا دو سب سے بڑا فرض ہے اس وقت تمہارا جو تفریق آپس میں ہے ان سب کو مٹھا دو جو تفریق آپس میں ہے ان سب کو مٹھا دو چھوٹوں میں اطاعت ہو تو شفقت ہو بڑوں میں اس رشتے سے ان دونوں کو آپس میں ملا دو
مومن ہو جو کو ایک فقط اللہ کی آگے مسلم ہو سر اسلام کی عزت پہ کٹا دو دا سرد بیزایا کتا کرے دے سرد بیزایا کتا کرے دے پاسا دا سر روچت کا کلا مراقبے کی او یارا مراقبہ کوم نما تا قبر خواقی چکم ننو بیا پتہ لگی حاشا وکاللہ ولا يحيطون بشيء من علمه احاطہ نشکولے پیس یو شبان دے دا خلق دا معلوماتو دا اللہ نا الا بما شاء مگر پاغا چو غواڑی اللہ بعضی یاران راشی نو آغای غریبان دا دین استدلال کی پا علم غیب عطائی باندے تو مسلمان عقیدہ دادا اللہ اللہ چھ عالم الغیب صرف او صرف ایک کیو اللہ دے بل سوک نشتا احاطہ نشکو لے دی پیسی او شیبان دے دا معلوماتو دا اللہ نا مگر پاغا چھ اللہ اغواری نو دینا دا معلوم شو چھ علم غیب را گئے کدا اطلاع علی الغیب دا چھ اللہ اغواری نو دا کو اطلاع علی الغیب دا کنا نو وحی براشیو پیغمبر تا الہام بوشیو ولی تا نو دا اطلاع علی الغیب دا کدا علم غیب دے او پاتشو دا تقسیم چھ بازی یارانی کئی دا تقسیم ذاتی او دا عطائی چوئی دا یو علم غیب ذاتی دے و بل چکم دنو علم غیب عطائی دے نو دا دا قبیلی دا کل ذالک گپن و شپن دے دیکھ اس تقسیم نشتا دا خلق زان نہ جوڑ کڑے دے او دا زانے چکم دنو یو گاڑرو چت کڑے دے دیکھ اس تقسیم دا نشتا عالم الغیب صرف او صرف کی کیو اللہ اللہ واسع کرسیو پراخدا کرسی دا اللہ تعالی دا اتم دلیل پراخدا کرسی دا اللہ تعالی اسمانونو اوزمکتا اسمانونو اوزمکتا کرسین سمراد دے یو قول دا دے کرسین مراد دا دا عرش مختا یو غاٹ کرسی دا مخلوق دے او دا اسمانونو او دا زمکنا اعظم دا غٹا دا او عرش تا چی بیا مخی تشینو ڈیرا وڑا دا بعضی آزرات وی کرسین مراد علم دا باری تعالی دے وسع کرسیوه در منصورم دغا مانا کئی چھ کرسینا مراد علم دے ابن کثیرم کئی معانی القرآن دا زجاج او دارنگ ماوردی دی مانا کئی یا کرسینا مراد ذات دباری تعالی سوک وئی کرسی نا مراد کرسی دا بادشاہی دا کرسی دا ملک دا باری تعالی سو کوئی کرسی نا مراد عرش دے شاہ ولی اللہ رحمہ اللہ ذکر گئی کرسی نا مراد حکومت دے بادشاہی دا باری تعالی دا طول اقوال دی مفسرین کرام کئی سوک داوئی چھ کرسی دا او عین کرسی دا ما یلیق بشانہ تعالی او سوک دغ تعویلات کئی دا اغا ترتیب دا متقدمین او دا متاخرین دے زما زڑا نغواڑی ورنہ مفسرین کرام دیر سلی کلی دی خو بدی کہ خبر کول مال خوان نرا کئی او دا زما خپل ذوق دے دا اللہ پا اسماء و صفاتو کے او داسی سیزونو کے دمرا منل غواڑی چھ باس
زمن ایمان دے پدے قرآن او حدیث ذکر کری دی نور پدے کے آخوا خبر کول دا دا اہل زیغو کار دے دا دا اہل زیغو کار دے لیکن خبری نہیں دی پکار وسعا پراخدا کرسی دا باری تعالی اللہ کرسی دا باری تعالی علم دا باری تعالی ذات دا باری تعالی بادشاہی دا باری تعالی عرش دا باری تعالی حکومت دا باری تعالی اسمانونو اوزمکتا اسمانونو اوزمکتا پار سبان نے دا رب کریم بادشاہی دا بلچا نشتا ولا نہم دلیل دا ولا یعودو نگرانیگی پدے اللہ باندے حفظو ما حفاظت دے دوارو ندرانیگی پدے اللہ نگرانیگی پدے اللہ حفاظت دے دوارو دے آسمان کے چس دی داغے حفاظت اللہ تگران نہ دے دے زمکا کی چس دی داغے حفاظت اللہ تگران نہ دے دا ہر سال اللہ تا آسان نے نو لسم دلیل دا دے وہوا دا اللہ تعالی العلی العظیم العلی العلی اللہ اچھتے مرتبے والدے العظیم اولوی شرافت والدے عظمت دا رتبے مراد دے علو دا رتبے مراد دا او عظمت دا شرافت مراد دے حیز او جہت ندے مراد یا سو کوئی عالی او عالی دے نمانا قاہر او غالب دے العالی لوی مرتبے والا زورور دے دا باری تعالی العظیم غالب دے پارچا باندے و تمام اشیاء باندے ما مخ کے ویلو لس جملی دی لس دلائل نے اغلس دلائل اغلس جملے ماتا تو خودلے او ما ویلو اولس پیرے پدے کے در رب کریم نوم ذکر شوے دیں نو یو خدا ما مخکم سلگ غنترا استو اس بیاو گورا یو زلدا اللہ لا الہ نو دویم گورا لا الہ نو دریم اگورا اللہ ہو کے ضمیر اللہ تراجے نو الحی سلورم الحی نو پنزم اگورا القیوم نو بیاش پگم اگورا لا تأخذہو کدا ہو ضمیر اللہ تراجے دے نو اوم اگورا وم گورا لہو ما فی السماوات کے دا ضمیر اللہ تراجے دے نو بیا گورا من ذا الذی یشفع عندہو کے عندہو کے دا ہو ضمیر مجرورا دا مضاف الیہ دا اتم لمبر اللہ تراجے الا باذنہ ہی کے دا ضمیر اللہ تراجے نہم نو یو لسم یعلم ما بین ایدیہم یعلمو کے ضمیر اللہ تراجے نو بیارا شایعو لسم ولا یحیطونا بشیء من علمہ یو لسم نو الا بما شاء کے ضمیر اغام اللہ تراجے دو لسم نو واسع کرسیہو کے ضمیر مجرورہ دا مضاف الیہ اغام اللہ تراجے نو ولا یعودہو کے ہو ضمیر سوار لسم داہو ضمیر دا مفعول دا اللہ تراجے نو بیارا شا پنزل لسم وہوا نو بیارا شا شپاڑسم العلی نو راش اولسم العظیم العظیم داغا وجوات چه ما تاوشتویلو دا اعظم آیت ہندے لوی فضیلت را غلط دے پا احادیث مبارکو کے ولے آغا ما تا تڑوان دے ویلو دے کے دا اللہ دا توحید مسئلہ دا او پدی کے دا شرک رد دے دا شرک پہ تصرف رد دے دا شرک پہ العلم رد دے
دارنگ پدی کے دا نظریے دا شفاعت دا مشرکینو دا شفاعت قہریہ رد دے او پدی کے رد پاغا چاچے علم غیب غیر اللہ لثابتی یا قبل الاذن شفاعت اللہ لثابتی دی کے دا اللہ دا کمال دا بادشاہی دا کمال تذکرہ دا نو دا آیت الکرسی چے ورطوئی زکا ورطوئی چے دی کی دا کرسی ذکر راغل دے او دا فضیلت چے راغل دے احادیث مبارکو کی نو اغام دا چے مسئلہ دا توحید پاکی پا طریقی کامل او اکمل سر ذکر وا ذکر ورطا دمر فضیلت حاصل دے اقول قولی هذا